جیکب آباد ءَ کوئٹہ روڈ ءَ مسافر وین ءِ راہگیر ءَ ٹکر جتا، ویل ءَ ورنا خیر محمد سومرو بیران بوتگ۔ جیکب آباد ءَ کوئٹہ روڈ ءَ مسافر وین ءِ راہگیر ءَ ٹکر جتا، ویل ءَ ورنا خیر محمد سومرو بیران بوتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بالکل بانک، اے کسیں جیکب آباد ءِ ایئرپورٹ تھانہ حدود ءِ سومرا شاخ ءِ کسیں یک رہواسی بدائینغاں نوجوان نام کسیں خیر محمد، ہمائی کسیں ویگن ءِ ٹکران کسیں ہما راہگیر ءَ ہما کسیں موقع سرا ہی بیران بیسو شدا، ہمائی کسیں لاش ضروری کاروائی خاطرا کسیں جیکب آباد ءِ سول اسپتال ءَ منتقل کتگ۔ ہمائی وارثان جی ہمائی کسیں جانباز بیغ ءِ کسیں اطلاع ملسا ہما کسیں ہاسپٹل ءَ ہما جیکب آباد ءَ پرشغ ہما کسیں تمام باز کسیں کوہرام بربا بیسی آئی ہمیں گوشغ ویگن وارے کسیں غفلت کسیں ہمیں آبادی علاقہ تمام باز اسپیڈ جنغ وجہ ءَ کسیں ہمیں طرح واقعات آئے روز کسیں پیش آغا، لیکن حکومت خاطرا کسیں کوئی جوانیں وڑیں اقدامات نہ زیرغاں، چا کہ آبادی ہما اندر علاقہ بھی ہما اندر بریکر بھی انت، تو شاید کسیں ہمیں کسیں پیش نہ کئے۔ باز باز منتوار۔